السلام علیکم تماشابینان عزیز. نشر نوبتی برنامه سیاسی تحلیلی امنیت و جمعه است از استودیو مرکزی شبکه تلویزیونی ولایت سوخت که بخشیده می شود به روز وحدت ملی و مسئله سفری اساسگذار صلح و وحدت ملی پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان به ولایت مختار کوهستان بدخشان با این مقصد به استودیو مرکزی شبکه تلویزیونی ولایت سوخت دعوت شدند فعالان ترغیبگران گروه ترغیباتی کمیته اجرایی حزب خلقی دموکراتیک تاجیکستان در ولایت سوخت. با استفاده از فرصت مناسب استادان عزیز را به برنامه نوبتی به سیاسی تحلیل امنیت و جمعه خوش آمدید میگیم که در برنامه‌های زیادی ما اشتراک به اندیشه‌های سازنده خود را بیان می‌دارند. در حقیقت وحدت ملی در برابر یک جشن بودنش یک روزی درک مسئولیت ملی و شهروندی به حساب می‌رود و هر یک شهروند جمهوری تاجیکستان امروز در برابر جشن گرفتن این عید ملیمان باید درک کند که مسئول حمایه وحدت هر یک شهروند جمهوری تاجیکستان است. و سراول از استاد می‌خواستیم وابسته به همین مهمیت وحدت ملی اندیشه خود را بیان داشته باشند. مرحمت استاد. تشکر. وحدت گروی زمینه پیشرفت ما، زیرا چخیل که مردم میگویند از یک گریبان سر برآوردن و همین تعبیر خلقی به واسطه به وحدت ملی داخل دارد. یعنی وقتی که ما واقعهای مدهش سالهای جنگ شهروندی را از سر گذراندیم و قسم زیادی اهالی که آنها تا چه قدر دهشتناک بودن همون لحظه ها را درک نکردن، بعد فهمیدن که امروز به همدیگر درفتیدن، نسبت همدیگر بدگویی کردن، نسبت همدیگر غرض داشتن، این به فایده منفعت و فایده جامعه نبوده است، بلکه ما باید از یک گریبان سر میاریم، چون که ما یک خلق هستیم، یک ملت هستیم، ما یک تاریخ داریم، فرهنگ داریم. لیکن آدمانی بودن که از همان سالهای اولی استقلال سر کرده حرکت کردن برای منفعت خودشون چیزی به دست آوردن و آنها جامعه را، اهل جامعه را به هم مقابل همدیگر تله دادند و با شعارهای عوام فریبانه، با وعده‌های فریب انگیز آنها توانستند که جامعه را به چنین یک بلا گرفتار کنند. و خوشبختانه برای بخت ملت ما، برای عموما تاریخ کوهن خلق ما، یک فرزند فرزانه به عرصه سیاست آمد. در اجلاسی 16 من امامعلی رحمان را اول رئیس شورای عالی جمهوری تاجیکستان انتخاب کردیم. من بعد خدمت‌های شایسته آن کس، تمام افت و درفت‌ها، جانبازی‌ها، فداکاری آن کس را نسبتی به دست آوردن صلح مردم قدر کرده، با آن کس عنوان خیلی بلندی اساسگذار صلح و وحدت پیشوای ملت را دادند که عموما به سبب نیست که آن کس را ما معماری وحدت میگوییم و هر یک قدم گذاشته ایشان در خصوصا در نزد نسل کلانسال در پیش نظر است. ما میبینیم که چی بود. یک کلمه خیلی خوبی، جمله خیلی خوبی سرور دولت ما هست، میگن که در بنای پر محتشم استقلالیت یک غش گذاشتن این علاقه افتخار است. یک غش، یعنی غش این شاید کلمه باشد، شاید این جمله باشد، شاید این یک رفتار و کرداری باشد که برای پیشرفت جامعه خدمت میکرده باشد. و از این لحاظ امروز ما به چنین درجه های بلند رسیدیم و سببش را گفته ایستادیم که پیش از همه این غایه های پیشبرنده وحدت ملی که همین چی اساسگذار اون پیشوای ملت هستند و دیگرش این که انمون حرکت و انمون چی خیره ازلی خلق تاجیک برای متحد بودن، برای یک جای تمام چون که تمام اثرهای متفکران تاجیک را گرید در یگان کس دعوت نکرده است که از گریبانی هیچ نباشد دشمن گیر نگفتن. با دشمن مدارا و همین وقتی که با دشمن مدارا میکنیم با هموطنان خود چیکار. من در بسیار صحبت‌ها قید میکنم که همین دشمن را همچون دوست خواندن، دشمن را به دشمن دست دراز کردن کار آسانه و جناب عالی گفتن که آنهایی که خیلی با سبب اگر به جنگ شهروندی چی شده باشند، باعث جنگ شده باشند، آنها رو گفتن اینها فرزند تاجیکستان بود. شاید اشتباه کرد، شاید فریب یگان کس فرامد، دست دراز کردن و بیهوده در همون رمز روز وحدت ملی دو دست چنده شده است. این اشاره به آن میکند که ما حرکت میکنیم که هر کسی را که وای وطن میگوید، وای ملت میگوید، وای برای خلق چی میکند، اندیشه بگذار دیگه باشد، لیکن ما او را همچون دست قبول میکنیم و برای پیشرفت آینده با آنها همکاری خواهیم کرد. تشکر زیاد استاد، سلامت باشید. و در حقیقت هم ما باید فراموش نکنیم که روز وحدتی که امسال برگزار گردیده است از سالهای پیشتر از آن فرق میکند که وضع امروزه جهان از سالهای قبلی
ҳассостар, мураккабтар ва бисёр низоъҳо шадидтар мешаванд байни қудратҳо ва байни кишварҳои гуногун. ва ин маънои онро дорад ки ҳифзи ҳамин ваҳдат чун аз пештара як масъалаи ҷиддитар, масъалаи ҳассостар ба ҳисоб меравад. ва устод мехостем андешаи шумо вобаста ба ҳамин роҳи расидан ба ваҳдати миллӣ ва ҳимояи ваҳдат марамад. ташаккур. чиқили ки устод гуфта гузаштан аллакай таърихи тамоми чӣ гуна ба ваҳдат бо ноил гаштем. ман гуфтани ҳастам ки аз рӯзҳое ки иҷлоси 16 шӯрои олат баргузор гашта истода буд, мо якчанд нафар дӯстон рафиқон ҳамгирда атрофи қасри арбоба рафтим, фикр карда меистодем ки оянда фарзандои мо мисли фарзандони ҷумҳурии Афғонистон яроқ ба даст пойлучу салуч медавида бошад, ёе ки Тоҷикистони соҳиби истиқлоли мо ба як роҳи дуруст худо раҳм мекардагиш бошад, гуфта фикр мекардем. имрӯз бинед ки фарзанди фарзони миллат дар иҷлоси 16 шӯрои олӣ ҳамчун раиси шӯрои олӣ интихоб гаштанд ва якуми сухани гуфтанд ба Тоҷикистон сулҳ меорам гуфтанд. ва дар ҳақиқат агар ҳамту бинем, агар мо дар хоҳи рӯдаки рӯзи ваҳдати миллӣ бо таҳти роҳбарии раиси вилояти суғд муҳтарам Раҷаб Аҳмадзода баргузор гашт ва вақте ки наворҳоро дидем, даҳшат аз он ки аз ҳамун рӯзҳое ки таърих мемонад хоҳ нохоҳ оби чашм меояд. барои он ки бисёр мардуми тоҷики меҳнаткарин ҳамин даҳшатро аз сар гузаронд. ва имрӯз мо он рӯз ба расидем ки ваҳдатро ба даст овардем. ин ба кори осон набуд. имрӯз агар бинем, агар ҳозир бисёр ҳоли чихел устод гуфта гузаштанд, аллакай фикрҳо дур шудааст. он рӯзҳои сахтин به فکر من بعضی نفرها الکی از خاطر فراموش کردن. ما باید که شکرگزاری از همین روز کنیم که همین روزانگی گلگوشکوفایی پیشرفتی وضع اقتصادی اجتماعی همین قدر کارهایی که شده است به طفل همین وحدت است. آرامی هست، آسایشگی هست. اگر روزهای شدیدی که ما پسی سر کردیم امروز در تمام دنیا الکی بینندگان یا دیگر فهمین نشده ایستاده است. الکی فکر میکنم که اون خلقی همون در همونجا استقامت کرده در کدام حالت باشد. اون مردمی که امروز اذیت کشیده ایستاده است در کدام حالت باشد. برای همین ما باید که امروز ارزگذاری از همین روزی وحدت که چخیل که استاد گفته گذاشتن دو دستی که باید دیگر داده همه طرفه صلح و آرامی آسایشتگی پایدار شد. امروز ما باز اون شکرگزاری کنیم و مردم ما همچون گوهری که چشم از همین روزی وحدت رو همه طرف نگاه دارند. در اون جایی که مهر هست و محبت هست و دوستگی هست در همونجا برکت هم هست. و امروز همین وحدت علمون مهر و محبتی نسبتی یکدیگر است. نسبتی رفیقان، نسبتی خانواده، نسبتی همدیاری، نسبتی خویشتباری، حق همسایگی. ان همین وحدت است که امروز ما به همین گفتم میگن است که گلگوشکوفایی پیشرفتی جمهوری صاحب استقلال رفته ایستادیم. و ما باید که البته از همون روزهایی که اولین روزهایی که اجلاسی 16 شورای عالی جناب عالی محترم امام رحمان اساسگزار صلح و وحدت پیشوای ملت همچون رئیس شورا انتخاب شدن، از همین اولین روزها همه طرفه مهنت کردن، زحمت کشیدن و اون قدم های استواری گذاشتن که خلق با اون کس باور کرد. وقتی که یک کس کار میکنه و مهنت میکشه و زحمت میکشه بعد با باوری خلق سزاوار میشه. الان با باوری خلق که سزاوار شدن، خلق از کفای اون کس رفت، سیاسی پیشگرفتی خردمندانه پیشوای ملت رو همه طرف دستگیر کرد. امروز تاجیکستان ما گلگوشکوفان است. من گمان میکنم که هر یک ما باید که همین صحنه‌های تاریخی رو ارج گذاریم، همچون ارزش‌های ملی باید دونیم و شهروندان ما پیوسته به همین گفتم که است که روزهای تاریخی پیوسته کار و فعالیت دارند. تشکر زیاد استاد عزیز. اگر ما به عمق تاریخ نگاه کنیم با افتخار گفته میتوانیم که فرزندان ملت داشتیم که برای حمایت منفعت‌های ملی، برای حمایت یک وجب خاک و سرزمین اجدادی ما جانبازی ها کرده و امروز ثمره استقلالیت است که ما ناحیه هایمان را به نام دیوشتیش و سپیتمین و مقنعه کروشی کبیر یک باغی پرشکوه با حشمه در پایتخت کشور عزیزمان شهر دوشنبه ناحیه بزرگ در پایتخت کشور به نام اسماعیل سون. لیکن ببینیم و باید درک کنیم و دانیم که امام علی رحمان
نه از این که از جان خودش در این راه آماده بود که فرزند و زن و تمام اهل بیت خودش را قربانی کند و ما به این روز رسیدیم. جنگ خانمانسوزی برادرکش که همچون جنگ تحمیلی عنوان شده، یعنی از بیرون دشمنان ملت با دست خودمان این جنگ را سازمان دادند که از داخل انا همین راهبران و پیروان تشکیلات اکستریمیستی و تروریستی حزب نهضت اسلامی تاجیکستان توانست که ملت را به همدیگر دشمن کند و 150,000 نفر برادر را، پدر پسر را، یعنی از ملت گویم یکدیگرمان را کشتیم. و متاسفانه امروز هم هستند همین نفرانی که آبادی، آسایشتگی، تنجی و امنیت ما را نمیخواهند و در بیرون از کشور با استفاده همون دشمنان ملت و دولت ما که به آنها امکانیت ها میدهند و نقشه های رذیلانه خود را میخواهند عملی کنند، توسط شبکه اجتماعی دارند شهروندان ما را گمراه میکنند و تهدید به این امنیت و وحدت ما هست. و وابسته به همین مسئله میخواستیم شما همچون یک فعال جمعیت جوانان اندیشتان رو شنیده باشیم. مرحمت. تشکر زیاد میگیم. امروز البته برنامه که اشتراک داریم موضوع درباره وحدت است و اینجا سوال به میان میآید که وحدت به ما چی داد؟ وحدت پیش از همه برای ما صلح داد، آرامی داد، آسایشتگی داد و استقلالیت داد. بهترین نعمت برای هر یک دولت و ملت و علل خصوص برای مردم تاجیک و برای ملت عزیزمان تاجیکستان این البته استقلالیت است. همه ما و شما البته تاریخ را خوب میدانیم و من اینجا استادان ارجمند انمان سالها رو به یاد آوردن، سالهایی که البته خود استادان در اون سالها در واقعه هایی که در همون سال جنگ شهروندی گذشته بود استادان اشتراک داشتند و پیشوای معظم ملت ما محترم امام علی رحمان رئیس حزب خلقی دموکراتی تاجیکستان سال 1997 یعنی که 27 ایون سال 97 وقتی که آشتی دادن، من راستی وقتی که در تلویزیون تماشا کردم طیاره آمده فرامد، تمام پیر و برنای تاجیک اشک در چشمانشان جاری. اون واقعه را وقتی که انسانی در حقیقت وطن دوست است تماشا میکند از چشمانش اشک جاری میشد. من خود وقتی که تماشا کردم وجودم را بسیار هم یک احساسی غروری همین دوست داشتن وطن، ملت، دولت خیلی فرا گرفت و در همان سال وحدت ملی ما به دست اومد، آشتی شد. تاجیکستان عزیز ما رو ببینید که به چقدر پیشروی ها نوال گردیده است. این همه با زحمت و کوشش های پیشوای معظم ملت محترم امام علی رحمان می باشد. و اینجا چقدر که شما قید کردید آید بدخواهان و بدبینان ملت ما امروز بیرون از مملکت ما استاده طرف ملت ما سنگ ملامت میزنند و جوانان ما رو کوشش می نمایند که با راه های خودشان گمراه کنند. لیکن من به تمام جوانان البته گفتنی هستم که راهی که آنها انتخاب میکنند تنها دشمنانه است، دوستی نیست، آبادی نیست، سازندگی نیست، پیشروی نیست. برای آینده جوانان ما یک شخصیت های بزرگ شدن این چیز نیست. تنها خراب کردن جمعیت، تنها مفکوره جوانان ویران کردن و تنها انمین آبادی و سازندگی تاجیکستان عزیز ما رو میخواهند که خلادار سازند. لیکن این چیز به همه ما و شما معلوم است که نمیشد. این چیز اگر که هم تو تحلیل کرده گیریم این کاری حل نمیشدنی، زیرا امروز اکثر جوانان ما بسیار هم یک مفکوره خوب، یک مفکوره بلند سیاسی دارند که به چنین راهها، به چنین عملها، به چنین کردارها دست نمیزنند. و من همچون جوان به جوانان دعوت به عمل میارم برای آبادی و سازندگی و پیشروی وطن عزیزمان همه ما باید سهمگزار باشیم و خود پیشوای ملت هم در هر برآمدشان قید میکنند که امروزها وضع سیاسی خارجی، داخلی و خارجی خیلی مرکب است و هر یکی ما باید زیرک باشیم، زیرکی سیاسی خود را باید از دست ندهیم. تشکر زیاد، سلامت باشید. و هر یکی ما و شما خوب میدونیم که
дар ҳамин ҷашнҳои бузурги миллӣ нақшаҳои махсуси ҳукумати ҷумҳурии тоҷикистон зери роҳбарии пешвои муаззами миллат раиси ҳукумати ҷумҳурии тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар асоси стратегияи миллии рушди ҷумҳурӣ то давраи соли 2030 иншоотҳои муҳим ки барои боз ҳам баланд бардоштани сатҳу сифати зиндагии шоистаи мардум сохта ба истифода дода мешавад ва дар тӯли беш аз 30 сол ва наздик ба 35 соли соҳиби истиқлолии кишвар мо тавонистем дар кишваре аз минтақа табдил ёбем ки дар баробари ҳаллу фасли масъалаҳои муҳими дохилӣ бартараф кардани ҷанги хонумонсози бародаркуш ба як кишвари тараққӣ кардаи минтақа ва ба як кишваре ки роҳбари он имрӯз ташаббускори сатҳи ҷаҳонӣ ба ҳисоб меравад табдил гардида бошем. Сафари навбатии асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои муаззами миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар вилояти мухтори кӯҳистони Бадахшон мутавассити шабакаҳои телевизион ва тавассути васоити ахбори оммааш шабакаҳои иҷтимоӣ имрӯз мебинем рӯҳияи мардуми вилояти мухтори кӯҳистони Бадахшон чӣ гуна як рӯҳияи идона ва баргузории мулоқотҳо бо ҷаноби олӣ чӣ гуна як самимият бо як меҳру муҳаббат. Ман фикр мекунам ки ба қадри ин роҳбар нарасидан ин як ношукрӣ аст, чун ин як неъмати худодод аст барои миллати тоҷик. ва устод мехостем андешаи шумо вобаста ба ҳамин сафари пешвои муаззами миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ба вилояти мухтори кӯҳистони Бадахшон. умма қудуми мубораки асосгор сулҳу ваҳдати миллӣ пешвои миллат ба кадом нуқтаи тоҷикистон бошад фазоро дигар не фақат кайфияти одам умуман фазо боду ҳавоям обу ҳаво ҳамаш дигар мешавад. бовар кунед ки ҳамин мо чандин маротиба ҳамин чиро тахмин кардем шамоли сахт ором мешавад боду ҳавои гирифтагӣ офтобӣ мешавад ва ҳоказо ва албатта ин шояд ки аз таъсири сафари он кас ба одамон ва ҳамин қалби одамон ба табиат ин муроҷиат мекунад ки биё ҳамин қудуми ҷаноби олӣ дар минтақаи мо наз гузарад хуш гузарад ҳар хотирмон бошад ва ҳамин хел ва анамон сафаре ки ҳозир ҷаноби олӣ адо карда истоданд ҳар якташ исботи аними суханон аст. бовар кунед. ва чизи дигар умуман ба хотир биёрем 5 сол 6 сол пеш вақте ки ҷаноби олӣ меомаданд дар як рӯзи коришон 5-6 корхона ёки муассисаи ташкилоти асос мешуда ба фаъолияташ оғоз меёфт. ҳозир бинед рӯзи дароз ин қадар чи бардошт ин қадар чи мустаҳкамии иродаю ва ин ҳамаш ба фикрам аз анамон нияти нек аз хоҳиши ҷаноби олӣ аст. умуман ман бисёр вақт якша қайд мекунам ки ҷаноби олӣ ба ҳимояи ман шумо муҳтоҷ нест, чунки аллакай дар қалби халқ ҳаст. хай будагис якта дута одам мегуфтагис ки хай ягон чи бағайри ҳеҷ вақт аз сиёсат ҳама розӣ нест. лекин умуман халқ чашми халқ нигоҳ кунед ба куҷое ки набиёянд ҳамин чеҳра кушода чашмҳо нур мебахшад ва ҳама ба як умеду боши ба ҷаноби олӣ нигоҳ мекунад. умуман ҳамун наворҳои бендагар имрӯз мардуми Бадахшон он иншоотҳои сохта ва афсонавӣ то ҳатто манораи Эйфел дар минтақаи то ҳатто манораи Эйфел дар як буча боз як чи қасру кӯшки дигар дар болои кӯҳ сохта монданд ва ин ҳамаш ҳар касеро ки аз хориҷ ба Тоҷикистон ворид мешавад ва умуман мо ҳозир сиёсати ҳамин чи сайёҳиро пеш бурда истодем худаш як бори дигар водор мекунад ки андеша кунад ин тоҷико чӣ хел худашон ин қадар ҷанг аз сар гузаронанд, ҷанг ба тезӣ ба охир расонанд ва дар як муддати кӯтоҳтар ин қадар иншооту ин қадар як чизҳое ки сохтанд ки вай одам дилашро ба худ дили одамро ба худ мекашад ба дили одам як фараҳ мебахшад ва ин ҳамаш такрор мекунам як маротиба мо имрӯз дар Бадахшон дида истодем ва мо шод ҳастем ки ҳамдиёро ҳамватанони мо имрӯз бо тамоми имкониятшон меҳнат мекунанд. Тоҷикистон барои ободии Тоҷикистон кӯшиш мекунад. ободии Бадахшон ободии Тоҷикистон аст, ободии вилояти Суғд аст ва мо ҳам кӯшиш бояд кунем ки якҷоя бо онҳо анамин дастовардҳоро боз ҳам бештар гардонем. як чизи дигарро мехостам. набираи ман 5 сола ҳамто мегӯем ки як ашёе мебинад ранги сурху сафеду чи бошад Тоҷикистон ёки як ҷое мебинад расми ҷаноби олӣ газета бошад як чиз бошад бобои ман ва ҳокадо. ман барои чи ин мавзӯъро оғоз кардам. агар мо анамин хусусияти тифлонро хусусияти насли наврасро ки ба Тоҷикистон ба президент як бо муҳаббат нигоҳ мекунад ба фахр мекунад мо анамин набояд ки хомӯш кунем. мо бояд мусоидат кунем ки инкишоф ёбад. аз кори карда ва хурсанд шуда ба ҳамин суҳбат чи баҳс накунем.
رابطه رو با بحث گوییم که تاجیکستان تو میدانمی و هاکذا در همین موضوع پدر و مادران اگر چه کنند امروز مسائل تا مکتبی بسیار در این مسئله کار کرده است همون خرسندی و نبیره یا که همون دانشجوی نبیره ها از همینه ما باید کوشش کنیم که در مکتب ابتدایی در مکتب میانه و هاکذا همین حسیات همین تمنیات رو نسبت سرور دولت یعنی نسبت کارهایی که آنها انجام داده است ما باید انکشاف دیم باید چون که وحدت شعار نیست وحدت باید عمل باشد من حرکت وحدت ملی حرکت جمعیت وحدت ملی در ولایت بیش کل 1 میلیون اعضا دارد اگر هر 1 میلیون اعضا 1 میلیون دیگر به گپ زنه دیگر درباره وحدت عالم گلستان همه با خبر می شود و از معماهای استقلال از معماهای وحدت آگاه می شود برای برطرف کردن شاید که یک فکر و اندیشه پیدا میکند برای همینم از همین سفرهای جناب عالی من خلاصه برآورد در نزد آینه نیلگون نشسته خود به خودم که البته این تاثیر بزرگ دارد به عالم معنوی ما تاثیر بزرگ دارد که من چی میکردم هر یک کس از همین چیز خلاصه برآورد از استاد میخواستیم اندیشهشون رو وابسته به سفر پیشوای معظم ملت که با یک قوه خسته ناپذیر برای بهبودی سطح و صفت زندگی مردم و برای رشد تاجیکستان چخیلی که بالا هم اشاره شد سفرهای شبانه روزی امروز در منطقه تاجیکستان سازمان میدین شنیده باشیم مرحبا استاد چخیلی که استاد گفته گذاشتن عموما در اونجایی که اساسگذار صلح و وحدت پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان جناب عالی محترم رحمان سفر کنند در همونجا آبادی است چخیلی که همه میدونیم ولایت بدخشان بسیار آن ولایتی همچون یک منطقه استراتژی به حساب میره برای اینکه سرحدات بسیار سرحدات کلان است با جمهوری اسلامی افغانستان است و خطای و به سبب نه که پیشوای ملت به همین سفرهایی که طولانی ساعتها رفتار میکنند این برای آنکه هر یک قدمی که میگذارند از طرف هم قانونگذار هم از طرف حکومت جمهوری تاجیکستان و از طرف پیشوای ملت تمام شرایط فراهم آورده شدگی برای وضع اقتصادی اجتماعی جمهوری تاجیکستان و مردم رو بهتر کردن و امروز دعوت به عمل آورده شده که همین صاحبکارا و از طرف بودجه دولت از طرف حکومت جمهوری حکومت‌های محلی همه آبادانی به استقبال 35 سالگی استقلال دولت جمهوری تاجیکستان رفته شده است و چخیلی که سفری کاری پیشوای ملت در ولایت مختار بدخشان کوهی سفر کرده من با واسطه آینه نیلگون دیدم هر یک تحلیلی که گفته ایستادن برای پیشرفت و در حقیقت هم یک نسبت سالهای پیشگیری چگونه پیشرفتگی همین ولایت مختار بدخشان کوهی رو گفته گذاشتن یک مثال آوردگی همین نیروگاه برقی آبی سیبزار با افتتاحش آغاز بخشیدند افتتاح همین نیروگاه برقی گفتن که وقتی اتحاد شوروی و همین 1 مگابایت که همین خودی سیبزار امروز افتتاح کرده همین موی قوه برق میگفته خلاص بدخشان علاقه من اینجا بغیر از که پامیر هست و سیبزار هست و منبعد هم باز هم برای نیروی برقی تامین کردن و چیزی که میگن وی سبز به امروز حرکت کرده شدن بغیر از آن که حاضر گفته گذاشتید مسئله تا حتی درباره از کودکستان سرکرده تربیت کردن فرزندای و مؤسسات تعلیمی عمومی همه طرف ساخته به استفاده سپارش‌های مشخص دادن. اگر بین دیگر حاضر منطقی از همه دوردستترین دور اتحاد شوروی بگوییم که بوم جهان میفتیم پامیره. بوم جهان در حقیقت سفر کاری پیشوای ملت کردی هر یک صاحب کار هدایت کرده شده و مهربانی خود رو بیان کرده شدن که من باوری کلان دارم و امروز سهمی باسازهای خود رو گذاشته ایستاده برای پیشرفت جمهوری تاجیکستان و امروز شرایطی که فراهم آورده مردم استفاده از همین آباد کرده شدن و ما باید که افتخار کنیم از همین روزهای نیک رو ما درست استفاده بودیم نکرد و مکتب‌هایی که امروز ساخته به استفاده داده شدن اون цехҳои қаннодӣ он корхонаҳои саноатӣ ки аз ҳамун меваи худи Бадахшон истифода бурда истода хушк меваҳое ҳам дохили кишвар ҳам хориҷи кишвар барга содирот кардан ба аллакай мардум омода ин бисёр ҳам кори бисёр хуб дар ҳамин ноҳии дарвоз рафта истода як осоишгоҳ дидан ки як манзари бисёр ҳам зебоманзар дар тамоми гуфтам мумкин аст ки вилояти Бадахшони мухтори Бадахшони кӯҳӣ ҷой гирифтааст
аз ҳамин истифода бурда аз ҳамин гуфтам ки манзараҳои бисёр зебо ҳамаи инфраструктура сохта ба истифода додасиянд. яъне бинед ки як беморхонаи касалиҳои сироитива мегуфт ки духтуро худашон гуфтанд ки деҳҳои дурдаст ҳеҷ ҷо рафта табобат карда наметавонед. аллакай тамоми шароити байналмиллӣ ки ҳамаи сохта ба истифода доданд ки ин албатта ҳар якти ҳамин ба мо имконият медиҳад ки ба халқи ватани худ дуруст хизмат кунем. ман як чиз ба гуфтани ҳастам ки пешвои миллат асосгузори сулҳу ваҳдат ҳамчун падаратон як кӯҳи баланд дар баратон меистанд ҳамин одаме ки шахсе ки бо шумо ҳамту шоду равшан суханронӣ мекунанд ва агар дар бадахшони вилояти мухтори бадахшони кӯҳи раванд бояд ҳамун бадахшонӣ ҳисоб мекунад худашона ҳамин хел суханронӣ ҳамин хел мегӯянд ки аз тамоми расму русуми аз ҳамин бохабар ки мегӯяд ки асл ба одам бадахшонӣ ҳастанд. дар агар вилояти сух биён агар ҳамин мисол панҷакент биён мегӯяд ки гумон мекунед ки панҷакентӣ ҳастанд. ҳамин хел ҳаматарафа омӯхта ҳаматарафа таҳлил карда ба қадам мегузаранд ва чиги ҳозир гуфтид модаре ки дар вай иштирок карданд озмуни фуруғи субҳдоноӣ дар ҳақиқат дар хусуси он кас бисёр суханони нека гуфтанд. як модаре ки ҳамин иштирок карда як ҳидоят ки ин ҳамин модар ки ҳамин қадар вақт аллакай имконият дод ки тамоми кӯдако китоб ба даст гиранд. бисёр баҳои баланд доданд бисёр баҳои баланд доданд ва ман гумон мекунам ки ҳамин он меҳрубонӣ он суханҳое ки пешвои миллат гуфта гузаштанд боз дили он халқе ки бисёр гуфтам мегӯянд ки меҳнатҳои сахт кади ҳаматарафи зиндагии вазъи иқтисодии иҷтимоии худро беҳтар карда истодааст бо як илҳоми тоза мебахшад. роҳбари давлат ба як оила рафта 4 сотиқ ҳамин ҳавлушонанду участка ҳасту ҳамин фарзандо кади аз ҳамонҷо карточкаам истеҳсол кардааст дигар ҳар як маҳсулоте ки кишоварзӣ ки дар аз ҳамонҷо истеҳсол кардааст барои зиндагии худаш сарф карда истодааст. ягон чиз не ҳамин ба аллакай шароитҳо ба оила ҳамон рафта як чеҳраи кишод кади дар як дастархон нишаста аз кӯдакон сар карда то калонсола фикрашон гӯш карда бо насиҳатҳо карда як чеҳраи кишод кади як хандаҳое ки гуфтам мегӯянд ки зебанда барои худ ки албатта барои ҳар як халқи тоҷик як дили гарм як хурӯши алоҳида барои гуфтам мегӯянд ки боз ҳам наздиктор шудан барои мустаҳкам кардани истиқлолияти давлати ҷумҳурии тоҷикистон ҳидоят мекунад. ман гумон мекунам ки баъд аз он сафари корӣ ки пешвои миллат ва имрӯз бесабаб набуд ки рӯзи ваҳдати миллӣ 28-умин солгардаша дар худи вилояти мухтори бадахшони кӯҳӣ ҳаматарафа гузародан рафтан тамоми фаъолони ҷумҳурӣ боз як гуфтам ки як таконе мешад барои пешрафти ҳамин вилояти мухтори бадахшони кӯҳӣ ки ҳамчун як минтиқаи стратегия аст бисёр гуфтам ки минтиқаи боям ҳаст бисёр он гуфтам ки канданиҳои фоиданоке ки дар онҷо ҳаст бисёр кор карда ҳама ҳамин гуфтам ки бо ҷалби сармояи хориҷии дохилӣ ҳаматарафа пешвои миллат бо нақшаҳои гуфтам ки минбаъд то 2031 ки чӣ гуфта гузаштид ба ҳамин 35 солагӣ аллакай масъалаҳои мушаххас пешниҳод карданд ва минбаъд ҳам барои ободӣ боз ҳамин минтиқа ҳаматарафа гуфтам ки барномаҳои давлатӣ қабул шавад. як рӯзба 9 иншоота ба ифтитоҳ дода бо ҳамун шаҳрвандон ки меҳрубонӣ ки сухан ронда малол наомадан ин як шахси худодод мекунад халос. қувваи хастанопазир сарпаноҳи мардуме ки имрӯз меҳру муҳаббата нисбати халқа зиёд асту мекунад метавонад халос. ина ҳамина бояд ки мо бояд ки қадр кунем донем ина. ҳамин ман гуфтани ҳастам ки бекорба мардуми мо чӣ хел ки гуфтанд як унвони бисёрам бузургам барои пешвои миллат надоданд. имрӯз тамоми дунё имрӯз эҳтиром ҳаматарафа мардуми тоҷика мешинохтагӣ шуд. ташаккур зиёд устод саломат бошед. ва инҷо мехостем вобаста ба ҳамин масъалае ки имрӯз роҳбари давлат ба вилояти мухтори кӯҳистони бадахшон сафар карда чӣ хеле ки устодам боло ишора карданд дар як рӯз 9 объекти ҷашнӣ кушода ба истифода дода мешавад ва боз ҳаман ҳамун баъзе бадбинҳои мо боз ҳаман ҳамин баъзе нотавонбинон ин масъаларо дида наметавонанд ва андешаҳои гуногун дар шабакаи иҷтимоӣ менависанду мегӯянд. андешаи шуморо шунида бошем. марҳамат.
سفر کاری رهبریت عالی کشورمان به ولایت مختار کوهستان بدخشان البته برای خودی همان مردم خیلی خرسندی آور است. به خاطر چی؟ به آن خاطره که هنگامی که پیشوای ملت ما از به فرودگاه رفتن، از طیاره فرآمدن، در یک روحیه بسیار هم وطن دوستی، در یک روحیه که امروز مردم آنچنان خوشحال است. و اینجا خیلی که استادان ارجمند ما آید انشادهای جشنی صحبت کرده گذاشتن و آن انشادهایی که رهبریت عالی کشور ما در ولایت مختار کوهستان بدخشان در چند ناحیه ها در شهرهای همان مورد بهره برداری قرار دادن. از جمله ببینید که حالا در اینجا شما قید نمودید که تربیه البته از کودکستان آغاز می‌گردد و 7 انشاءاتی که به طرز مجازی پیشوای ملت به مورد بهره برداری قرار دادن، این البته 7 مؤسسه های تو مکتبی در همان البته شهر و ناحیه‌های ولایت مختار کوهستان بدخشان بود و عاید نقبی که پیشوای ملت به استفاده دادن و با ماشین خودشان رفتن و راه هم به استفاده دادن. پیش از همه میگن برای هر یک شخص راه باشد، راهکشای زندگی راه است. راه باشد تمامی کار البته می شود. و راهبری دولتی ما چخیلی که گفتید در بین این طرف 5 این طرف دریای 5 و این طرف باشد البته تاجیکستان و در بین یک راه. انا مهربانی و غمخوری راهبری دولت بینیم که در بین دو سرحد یک راهی بین المللی رو دستور سپارش دادن که امروز آماده شد و خودشان رفته آن رو مورد بهره برداری قرار دادن. و راهبری دولت ما در هر برآمدشان چنین سخن میکنن، میگن ای خلق عزیز من، ای مردم تاجیکستان، هیچگاه ناامید نباشه، زیرا هر یک کار ما امروز میکنیم، هر یک پیشروی میشود، باید امید به خاطر فردا بنده و برای آبادی و سازندگی و بنیادکاری وطن عزیزمان همیشه کوشش کنیم. و خیلی که گفتن آید سفر کاری پیشوای ملت به ولایت مختار کوهستان بدخشان بعضا ناخلفان هر گونه سخنها میگن. آخر در آغاز گفتید استاد ارجمند ما چیکار کردیم برای وطن، برای همین ملت چیکار کردیم که امروز صدا بلند میکنیم که او یک سنگ بالای سنگ مانه. امروز راهبر دولت ما از روزی که جوانترین راهبر تعیین شدن از 6 میلیون به 10 میلیون رسید اهالی تاجیکستان. ببینید که چقدر پیشروی است، چقدر ترقیات است، چقدر دولت‌های خارج، یعنی که دولت‌هایی که امروز دولت‌های ترقی کرده دنیا در تمام دولت روی دنیا کمبودی هست و امروز در سازمان ملل هم البته پیشوای ملت ما را چنین بها دادن، جوانترین سیاستمداری که یک دولت جنگ زده، یک دولتی از هیچ یک چیز ساخت و همین ملت امروز در عرصه بین الملل معرفی کرد. و من البته بار دیگر میگویم امروز هر یکی ما باید کمر همت بندیم برای آبادی و سازندگی و خیش رو بالای خیش مانیم و هر یک سخن راهبر دولت سرمشق کار خود دانیم و هر سخنی که امروز پیشوای ملت به ما میگن البته پدرانه میگوین برای آینده خودمون. تشکر زیاد، سلامت باشید. استاد میخواستیم در آخری برنامه وابسته به همین مسئولیت شهروندان در حفظ ارزش‌های ملی، استقلال دولتی و وحدت ملی باید چگونه باشد؟ هر چی که داریم این از آن ماست و ما باید کوشش کنیم که آن را افزایش بخشیم، ما کوشش کنیم که آن را زیاد کنیم و امروز با مهنت شجاعتمندانه مردممان تاجیکستان را از آن کشور جنگ زده خراب بوده، آن کشوری که همه نگاه میکردن این چیکار میکرده باشد آینده، به یک کشوری که مردمش با آینده با باوری تام با آینده درخشان نگاه میکرد آورده رساندیم. این همش خدمت انیم خلق است با راهبریش خیلی که گفتیم پیشوای ملت. و من باوری میخواستم از این فرصت استفاده برده به کل هموطنان مراجعه کنم که هر آن چیزی که مثبت هست آن را بینید، آن را ترغیب کنید، آن را گویید و هر چیزی که نارسایی هست آن را هم گویید و فقط گویید که راه اصلاحش کدام است، نه اینکه تنقید خودت به تنقید هم استاد
لیکن اگر ما وقتش همون برابری معین کردن این یا نارسایی راههای حل این معما یا که برطرف میگن این یک کمک میشد به این دولتمون و این کشور ما که البته در قطار دولت‌های پیشقدم منبع جامعه ما به این باوری کامل داریم. تشکر زیاد استاد مرحبا. من گفتنی هستم که امروز تمام همدیاران خود را با روز وحدت ملی ایدی بزرگ ملت تبریک میگویم و شکرگزاری از همین دوران استقلالیت از وحدت ملی نمود ایستاده ما باید که محنت کنیم زحمت کشیم و برای وطن خود را آباد کردن کناری محکم آمدیم. تشکر زیاد سلامت باشید. در آخر همین را گفتنی هستیم که شهروندان جمهوری تاجیکستان و هم ملتان عزیز ما را حمایه میکرده و ناز و نوزی ما را میبرداشتگی جا همین وطن است و ما خوشبخت از آن باید باشیم که در قطار 2% خلقیت های جهان هستیم که امروز صاحب دولت هستیم و حمایه این دولت حفظ ارزش های ملی کاری سهل و آسان نیست و مسئولیت بزرگ ملی و شهروندی را از ما طلب میکند. پس در این راه سهم گذار باشیم. تماشابینان عزیز، وقتی جدا شده به برنامه سیاسی تحلیلی امنیت و جامعه به انجام میرسد. تا برنامه‌های آینده صحتمند و سلامت باشید. خیر.